سلام به همه شما مخلصین سامانه فرهناز لایف. آن نفرانی که از فشار بلندی، استرس، از کمخونی، از بیماری‌های قند، بیماری‌های دل، از دورانی و این چنین از فرزنددار نشدن اذیت می‌کشند، برای شما شرکت اتمی محصولات شرکت اتمی کفالت می‌دهد که این بیماری‌ها را رفع می‌سازد. شما از شرکت اتمی خبر دارید و این محصولاتش از کره است هستند و می‌توانید که رجیستراسیون شوید و می‌توانید که خریداری نمایید. اون نفرانی که می‌خوان خریداری نمایند، پس من می‌گذارم سایت واتساپشون را، نامشون پای زوفیا زنگ زنید، نویسید، با اون کس همکاری کنید. نفرانی که می‌خوان کار کنن پول کلان به دست میارن و آدمانی می‌خوان که این محصولات رو که نامش خموخم است بهترین محصول است که تمام نفر علاقه این رو سنجیده است و می‌داند. مرحمت زنگ بزنید، برای خود دسترس نمایید. می‌توانند که دسترس کنند از شهر مسکو. بهترین محصولات است. مرحمت خریداری نمایید و ببینید و بسنجید، بهتر برای ما بگید. خیر به نظر مقصدم این نیست، نیتم این نیست. نیتی پرتشکن سامانه فرهنازم این چنین نیستن که باید ما امروز در زخم شما نمک باشیم که زخم شما رو نخون زنه. برعکس ما میخوایم که زخم شما رو امروزها ملهم کنیم که دل صدای برای مادر میبره که آره مادر جان، من تو بخشیدم و همه لحظه که هستم با تو هستم و از یک کنجا که دلت میبره که تپش دلت برای آن نفرانه که در حقیقتا مادر کردن، همین موضوع شما رو تکان میدید و اشک شما رو در آورد. آرام سوال مناسب میکنم که قدر دشوار بود که بگنزت نمیکنم که جواب بده. اگر نخواهیم دیگه رسم صاحبی خودم از وردای خودم میبرم، لیکن همه چی خوب میشه، میگن که همه چی خوب میشه، لیکن زخم هیچ وقت فراموش نمیشه. اون چیزی که دل تسیاه کرده، مثال در دل تیه زخمه. خوب میگذاریم به دیگه سوال. از داغی رو تنقسی میکشید. بخواهید این مشکل رو حل کنید. نه تنها داغی رو مرشین روی رو سفید میکند و همچنین میتواند که شرم باشش پای شرم گم کند. این مشکلی شما حل است برادر و خواهران. میتوانید مزید سر کسب کنید، پای همه شهر را در صفحه میکنید و مشکلی خود رو حل کنید. زیادی نفران پیشنهاد آیله داشته کردن. بله، حتی در کامنتری ها می نویسند که گلنازه جان التماس شوهر نکن، مجدد کن، خیلی کپا. لیکن حالی در نقشه نیست. در نقشه خودتان نیست. البته در نقشه خودم. در لحظه که من با نبی جان پیرمطف، یعنی با امین، وقتی که امین ما دیدنی میبیه و موجه هم صحبت میشیم، خیلی دختری دهاتی ولی شهر اومدگی نه یکم بار امین میبیند و همونجا در حقیقتا هم از صدق دل ما بازی کردگیم که گپی او در حقیقتا هم در سخت رسیدگی در همون کادر سینمات کردن که یک شپلوق ما 6 مرتبه ما که نبی جان شپلوق خیلی زدگی گذاشتگی. خونتون میرای؟ متروی گپ میزنی. من با چرا نمیگیرم؟ معقول نشید یکم بهونه که من نمیدونم توی باید نشوه. اناکه مرا گوش کنین، نگین که بچه شهرم، نگین که با پول همه چیز خریده میتونین، یا نمود گپ نزنین که کلتم ما در حق شما سوختم بودیستم. ای روی اولیوی برای شپلاخ باید که همون نغز بروید همونجا به نهایت پیسند ما که صدقاً بازی کردگیم، گپ ما درشون گفتگیم و رفتگیم. ما گپ ما گفتم و گپی و گوش نکرده رفتم. این خچان بخچان خچان خوردن همینجا است. سریای پنجمش در لب آب ما کاسه و طبق شدستم که سنگالی بجا بجا میبیه عشقم. میبیه میگه که خیلی زینب فریاد میکنه، من طرفشون نگاه میکنم، اتات خونه دار؟ میگم که اتام خونه دان. پگه سورپریزش دارم. میگم سورپریز؟
ما خرسان میشم دیگه چیز دارم میگم چی سورپریز باشد میگه که سورپریزی نغز دارم پگه اتاد میگه ترا ای و میگردونه و دما میتید سنگلی اوی شما از عقل بیگونه شدید اما که میگم ما دفوچه دیگه کسیم بو چخه میگردونه میگه که ای حالی بستگ میگه با طرف هم خیلی گوسه روی میکنه و من ناز کده میگم که ای با نمیدونی سنگلی همه شما دوستان و مخلصان سامانه فرهناز لایف به سهم همه شما میخوام یک چیز را برسانم که اون نفر نمیخوان از گرانیسه گذرن برای همه شما اکای جورابه کمک میکند با ماشین های زمانوی شما رو برده میرساند و نگفته نماند که من طول 7-8 ماه است که با این نفر اکای جورابه شرطنامه دارم و تا این جانب یگام نفر که از گرانیسه گذشته است شکایت نکرده است پس اون نفر نمیخوان که از گرانیسه گذرن نویسن زنگ بزنن با نرخ ارزان با ماشین های زمانوی با دکمنت های پره شما را برده میرساند. برای بریده خاطری هر یک شما دوستان عزیز برنامه های نو به نو را پیشکشتان گردانده ایستاده‌ایم و امروز دعوت نموده یکی از اکتریسه هایی که فیلمش امروزها سرتاپا در سامانه های یوتیوب را تکانده است و هزارها مخلص خودش را دارد که در 24 ساعت تا به میلیون ها رسمات رفته میرسد. دعوت نموده ایم امروز گلنازه خواجه‌ایوه را. شما را خوش آمدید میگویم. تشکر زیاد اپا جان که مرا به برنامه خود دعوت نمودید و این لحظه میخواهم سلام خود را به کل بیننده های کانال اپای فرهناز برسونم. زنده و سلامت باشید. میدونید خواهر عزیز گلنازه در یک موسمی هستی که در زیر ان همین کامنترهای اینستاگرامی من همه قریب نویستن زیادی از پسران زیادی از زنان که اپای گلنازه را پیرود کنین. ما اول گلنازه خالی گفتن من گفتم کدام گلنازه بعضی گفتن که در بهارستان کار میکنه بعضی گفتن که بسیارتر انا همون اکتریسه که دختر دهاتی در فیلم خسر من و خودم رو دانی زدم کدام تا پرسیدم و صورت را روان کردن که انا همین را و خلاص ما با خلاصه اومدیم که شما رو دعوت کنیم یک صحبت آزاد گذرانیم برای مخلصانتان امروزها. خب اولا پیش از که آغاز کنیم امروزها با چی کار مشغولیم؟ خب امروزها من در شبکه امروزها من در مؤسسه دولتی تلویزیونی کودکان نورستان بهارستان کار و فعالیت میکنم همچنین باز در فیلم خسوری من نقش بازی میکنم. خب امروزها من در مؤسسه دولتی تلویزیونی کودکان نورستان بهارستان به حیث محرر کار و فعالیت میکنم. باز در فیلم خسوری من که در آنجا نقش اساسی بازی میکنم خیلی با رکلامه ها هستند. بهترین. خوب میگفتید که انا همین در فیلم نقش آفری دشواری نداره برای شما؟ برای من نه چون که در زندگی حقیقی من خود یک هنرپیشه هستم. زندگی شما که امروز ها میگذاره که گذرانده پیش خود مثل فیلم است. البته بعضا وقت میسم فکر میکنم میگویم که اگر همین یک فیلم میشد فیلمی خوب میبرآمده. فیلمی که من فکر میکنم که این فیلم خسری من خنداوری است برای خنداندن مخلصان است ولی شما در زندگی بسیارتر از شکستن ها تا به امروز آمده رسیده. البته بله. هنگام نقش آفریدن در خود حسیات داشتید که انا همین فیلم به نوار میبراید پیشکش مخلصان میگردد و مردم مرا چگونه قبول میکرده باشند؟ همیشه در فکرم بود میترسیدم که یکی معقول نشود یا اینکه از اوده نقش نبرایم ولی وقتی که هم سری اولی همین فیلم برآمد باور نداشتم که تا این درجه مردم نقش قبول میکنن فیلم رو. بله هر یک چیزی که اول باید قبول کردنش رو از قسمتی اولش پی میبرن هم مخلصان هم نفرانی که نوار بردار است و هم آن رژیسوری فیلم و هنگام اولین قسمتش برآمد خود چگونه حس کرده و رژیسوری فیلم برایت چی توصیه ها داد؟ توصیه ها میدن که و مردم چگونه قبول کردند و هستن نفرانی که واقعا یک جای خطاگی تو را میابد و برایت میگوید واقعا و هست نفری که شاید از روی که میداند از روی که برای پیشروی تو میگوید
و بعضی شاید از روی نمیدونم بخیلی میگوین یا که درشتی میگوین، این گونه سخن هم هست. ولی بعد از قسمت اول چگونه شد انا همین حسیات شما در کوچه برآمدن شما قبول کردن مردم؟ وقتی که قسم اولی فیلم برآمد، وقتی که قسم اولی سریال خسوری من برآمد، همه در کوچه مرا با نام دختر یکه هیتلی فریاد میکردن. خب اکای نبی جان پیرماتов که رژیسوری ما هستند، هر یک سریال که میبرن همون نقشه که بازی میکنن بهاگذاری میکنن، میگن انا این نقشه خوبتر بازی کردی، بهای 4 میمونن 5 میمونن، تا اینکه من در دفعه بعد خوب نقش بازی کنم. من کوشش میکنم که از اوده همون نقش برم، تانم دادره همون حیاتی همون دختره خدمت تصور کنم که بینندرم مرا نقص قبول کنه. بله، بهترین. و این فیلم تا چند قسمت میرود؟ راستی گپ نمیدونم. نه گلنازا جان، یک سوال میدم، اگر مخفی باشد جواب نده. برای نقش آفریدن در فیلم از روی هوا و هوس خود بود یا آرزوی خود بود و برای پول کار کردن؟ از روی هوا و هوس. ما ذوق دارم بسیارتر فیلم ها تماشا. فیلمی بهوده خورم میکنی در همون نقش دختر دهاتی با من خیلی معقول شده بود که حتی من در صفحه اینستاگرامم خودم رو به شبیه به همون نازنین کردم. بله. خب گلنازا، میگن آن چیزی که از آرزو از دل ما جوش میزند و هیچگاه نمیرنده است، و آن چیزی که اگر پابند نمایی که برای پول یا برای اون چیز به دست آوردن هیچگاه به دست نمیآید، و آن چیزی که از دل جوش میزند و مخلص را دوست داشتی، هنر خود را دوست داشتی و تا وقتی که دلت میتپد و آرزوها آن نقشه و نیت ها در دلت جوش میزند. و در دیگر فیلم ها اگر دعوت نمایند شما را اشتراک میکنید و شاید نفر پیدا شود بگوید که انا همین قصه زندگی نامه خودت را ما نقش آفری میکنیم برای مردم، چگونه قبول میکنید؟ اگر یک جهتش نگاه کنیم، من نمیخوام که اشک دیگر را ریزانم. چرا؟ چون زندگی شما سر تا پا درد بود که اشک دیگر را باید همو لحظه هایی که مثل مردم ما به نهایت دلسوز و غمخوار هستند، در یک برنامه که من اشتراک کردم برای مادر ریختم اشک ریختم، تمام مردم بر برآورد من اشک ریختن، زیق شدن، مثلا انتظار شدن. اگر فکر میکنم من زندگی خودم همچون فیلم برارم، در هر یک انتظاری من، در هر یک آبی دیده من بر برآورد من اشک میریزند و زیق میشن، گیره میکنن. خب میدونی گلنازا چی است؟ من فکر میکنم که وقتی نقش می آفری سبک میشه. برای چی؟ انا همون در هر یک نقشه که شما بازی میکنید و اشک میریزونید و انتظاری میکشید، در همون فیلم شاید انجامش بده و درونی که حادثه که در درون هست که آن زخمی که در دل شما هست، شاید با برآوردن انا همون گریه و نقش آفریدن شما سبک شد. البته این فکر همه وقت در سر من بود که خب با خیال میکردم که اگر روز ما اگر مادر ما پیدا نکنم و همیشه همچون فیلم برارم، شاید که دل ما آرام گیرد. خیلی شکر خدا که خیلی اچانا پیدا کردم. و من یک سوال میتونم بازم، شاید گلنازا مقصدم این نیست، نیتم این نیست، نیتی پتیشکن سامنه فرانوزم اینچنین نیستن که باید ما امروز در زخم شما نمک باشه که زخم شما رو نخون زنه. برعکس ما میخوایم که زخم شما رو امروزها ملهم باشه، چون ما هر که ما زن هستیم خوب میدونیم که چی است و آن نفره که خود مادر هست این رو درک میکنه. حالا مادر بیشتر میفهمه و سوالم همین است که خواهی جواب ده خواهی نه، از تحت دل از یک کنجک دلت صدای برای مادر میبری؟
آره مادرجان من تو را بخشیدم و همه لحظه که هستم با تو هستم و از یک کنجه که دلت میبروید که تپش دلت برای آن نفرانی که در حقیقتا مادر گم کردن و یا آن نفرانی که مادر دارند ولی زنده جدایند. هستن نفرانی مادرانی که امروزها زیادن. ما امروزها در سامانه های یوتیوب ما میبینیم، در سامانه های اینستاگرام میبینیم که چگونه فرزندان خود رو پرتافتن، چگونه و از یک کنجه که دل خود یک چند سخن میگفته و میگذاریم به دیگرش. چون از یافتن مادر شما الکی 6 ماه یا 7 ماه سپری شد، ولی تا حال سوالها عاید همین موضوع هستند. من امروز خواستم موضوع رو به دیگر طرف برم، ولی همین موضوع شما رو تکان میدهد و اشک شما رو در آورد. آرام سوال مناسب میکنم که قدر دشوار بود که بگنزت نمیتونم که جواب بده. اگر نخواهیم دیگر سوال کنیم یا جواب میتونیم. هر یک چی سبب داره. بله کار خداوند به حکمت نیست. همه موندن و رفتن یوچای مرم سبب داره. این امروز من به این مرتبه ها رسیدم. امروز من صاحب کار هستم، صاحب خودم از عهده خودم میبرم. بله لیکن همه چی خوب میشه، میگن که همه چی خوب بله. میشه، لیکن زخم هیچ وقت فراموش نمیشه. اون چیزی که دل تسیاه کرده، مثال در دل تی از زخمه. خب میگذاریم به دیگه سوال. گلنازر بعد از فیلم انا همین خصوص من سامانه اینستاگرامی شما با فکرم که پادپیسکانش دیگر به یگام چیز آمدنه الکی سامانه شما رفت و 43,000 رسید. 47 یا 48,000 46,000. چگونه شد اینقدر زیاد مخلصان پیگیرت شدن؟ بعدی سوالتان تا درجه برای ما دشوار بود که آواز صدای دل ما نمیشنوم. اگر ما 100 ای موضوع مادر گریزم، بله هر دفعه که من افیر میکنم یا هر دمی که من در راه میرم، هر یک نفر سوال اولین درجه یه که اوچه تا پیدا کردی، اوچه چی خیلی، اوچه تر چی قبول کرد. حتی برنامه هم کرده موندیم که من اوچه ما یافتم ها شکر خدا، لیکن تا حاضر مردم بایمستن چه با قطعی اوچه نیستی، قطعی کی زندگی میکنی. مقصد ما یافتن اوچم بود، اوچه ما پیدا کردم. همه قشا فهمیدم که مثال میدونم دیدم بعد چشمم که صحتا سلامتا برای من یک دولته و میخوای که این موضوع مادرت پوشیده کرده خوبتر می شود. چون که اگر که این موضوع مادرم رفتن گیرد، من هیچ گاه پیش رفتن نمیتونم. بله هر دم گذشته من باید میبیرم، گذشته من باید میبیرم. سوال میتونن با بعض نفرانی هستن که در صحیفه ما 46 در ابونچی من اوتور ما در 46,000 نفره. اگر ای خبینیم از 100% 90% همه با ما مثال شرحهای نقض می نویسن، شرحهای می نویسن که ماده بود یک قوه مثبت میتونه. بله از همین 100% بود هستن 10% که بله امیگه ترا چت پرفته رفتگی بود کو ای خیلی نمیگن که خیلی همین دختر در سخت میرسه چی میرسه. هر دفعه که من پیش رفتن میخوام به همین سوالشان با مرا گذشته من باید میبرن و باید من وایشم که من فکر میکنم گلنازه جان که هر یک خدا در حضور فکری در بابا که هر یک کار به سبب نیست و هر یک چیزی که برای شما مینویسم باید گلنازه جان تا قوت بگیرید هر چیزی که میشه و خوب اگر مادر شما رو پرتفته باشد در عین حال نپرتفته رو در علاقه شما کلام باشد نه در حالت پرتفته شما نمیشناختید حتی خودتان کیسته همین هست
шумо бениҳоят хурд будед ва имрӯзҳо маҷбур нестед ки ба гапи ҳар як мардуми мо аҳамият битина гӯш кунед. Маҷбур нестем ва маҷбурам нести Гулнозаҷон ки бояд гапи ҳар як мардуме ки барои ту мегӯянд ту бухониву гӯш куниву чӣ ба манам хеле гуфтам чӣ ба гапи мардум басташавӣ надорад, тамомшавирам надорад. фақат дар назди виҷдони пок бош ки ман накардам, гуноҳе надорам ёки ҳаст саволо ки худат ҷавоб дорӣ ба ҳамо фикри худат ба нияти худ бурад. агар мо ҳамеша мардуме ҳастем ки агар паст рафтем пастмон бомезанам, агар баланд рафтем бозам санги баландтармон мезанам ки бозам ба замин афтем. бале дуруст қайд кардед. ба ҳамин хотир анамро мегуфтам ки дар сомонаи инстаграми худ дар муддати хеле кӯтоҳ ба 46,000 расид. беҳад кӯтоҳ. Ман ҳафтаи оянда барои шуморо даъват кардам, аз сомонаи инстаграми шумо зуд хабар мегирифтам, барое ки дар нақша буд шуморо даъват кардам ва зуд хабар мегирифтам ки чӣ шумо зиёдтар мепартоед ки ман пайрав ба ҳамо шумо дар суол ҷавоб ва ҳамин хел шуд ки ҳафтаи ман як маротиба даромада аз сомонаи худ пурра сомонаи шуморо ман аз назар мегузарондам ва ҳафтаи пеш дар 36 ё 38 ҳазор буд ва дина шаб ман даромадам 46,000. ба худ хандам, гуфтам аҳсан, худо аз ин зиёдтар шавад ва пешравии шумо албатта пешравии мо аст ва ҳар як чизе ки шумо мекунед барои мухлисонатон, барои ҳар як кас аудиторияи худашро дорад. шумо аудиторияи худатонро доред, мо аудиторияи худамро дорем ва ҳамин хеле ҳаст ки чӣ гуна шуд ан ҳамин ба 46,000 расидам. албатта аудиторияи ман баъд аз баромадани филми хусури ман зиёд шуд ва ҳар дафъае ки пеш аз филми хусури ман эфир мекардам, ҳама доир ба модарам савол медоданд. баъде ки аудиторияи ман баъд аз филми хусури ман зиёд шуд, ҳама доир ба филм духтаракай тали шакара кам ҳамхел шӯхиҳо мекарданд. хуб дар давоми ана ҳамин филмҳо, нақшофардани филмҳо, дар давоми ана ҳамин обуначиёнтон зиёд шуданд, зиёди нафарон пешниҳоди оиладоршавӣ карданд. бале, ҳатто дар комментарияҳо менависанд ки Гулнозаҷон илтимос шавҳар накун, маҷдат кун, хеле гапҳо, лекин ҳоле дар нақша нест. дар нақшаи худатон нест. албатта дар нақшаи худам. шояд дар ана ҳамин давраҳое ки шумо мегӯед сахттарин рӯзҳоям мегӯед, шояд нафаре пайдо шавад ки дар канори шумо ҳамчун як дилбардор, ҳамчун як ҳамсафари шумо шаваду дардҳои шуморо малҳам шудан гирад. шояд пайдо шавад. қабул мекунед? чӣ хеле худатон қайд кардед, шумо шояд гуфта истодаед. бале, шояд. лекин ман бовар надорам. буданд лаҳзаҳое ки ман метонистам ки мисол вақте ман пешқадамда мақсад монда будам, бояд ба мақсадам мерасидам. метонистам ҳамон лаҳза ба шавҳар бурам, рам айпа зиндагишам очамон накам, лекин и кунҷи дила ҳама вақт ба ёди ҳамо мисол фикр мекардаму мақсад мемондам. ҳозир мақсадам вақте ки ман дар бигем филм қадам мондам, пеш аз дар филм бозӣ кардан, мо бо Набиҷон Пирматов режиссёри мо шартнома бастем. то филм тамом нашавад, ман наметавонам ки дар нима роҳ монам, филмао аз паи зиндагӣ мешавам. Не, фарз кардем, мисол биёрем ки агар шумо шавҳар кунед, шуморо иҷозат бутанд. не не намехоҳам, то филм тамом шуда намехоҳам шавҳар кунам. филм дар аввал нуқта монам, баъд аз паи зиндагӣ мешавам иншоллоҳ. хуб, боз бармегардем бар ана ҳамон филми хусури ман. дар шашум серия аст ки баромад. албатта дар 6 серия ки шумо нақш офаридед, кадом лаҳзааш барои шумо душворӣ кашидед, кадом лаҳзааш барои шумо бениҳоят писанд аст? дар лаҳзае ки ман бо Набиҷон Пирматов, яъне бо Эмин, вақте ки Эмин ман диданӣ мебиёяду мо ҷа ҳамсоҳбат мешавем, хай духтари деҳотӣ оли шаҳр омадагӣ не якум бор Эмина мебинаду ҳамунҷа дар ҳақиқатанам аз сидқи дил ман бозӣ кардагиам ки гапи ё дар ҳақиқатан амад аз сахт расидагия. дар ҳамун кадра синемат кардан ки як шапалоқи ман 6 маротиба ман акаи Набиҷона шапалоқ задагӣ гузаштагиам ки ҳамун нағз бирояд.
ҳамуҷо бениҳоят писанд мая ки сидқан бозӣ кардагим гап ма дарушон гуфтагиму рафтагиам ма гапома гуфтаму гапи вая гӯш накарда рафтам ин хичон бахчон хушна хӯрдад ҳамиҷаста махкул шуд ба хотире ки мо занҳо дар ҳаёти имрӯзаи худамон ҳамин гуна аст бояд гапи худро гузаронем ва гапро гӯш накарда равем ва кадом лаҳзааш барои шумо душвортар буд хуб лаҳзаҳои барои ман лаҳзаҳои рости гап лаҳзаҳои гиря кардан барои ман душвор аст лаҳзаҳои гиря кардан Албатта. ки гиря карда будӣ ба хотири ишқи худат дар ҳамон филм албатта хуб анаму кадом лаҳзаашро барои мухлисонатон нақшофарӣ мекунед лаҳзае ки бо дӯстдоштаатон ишқварзӣ мекардед ва ёки лаҳзае ки ана ҳамон эминро номзади худро дар филм бо шапотӣ мезанед хуб аку бо шапотӣ иҷа кия мезана оператора ана ҳамон шапот задан мо як порчаеша барои мухлисон мегузорем ва лаҳзае ки ишқварзӣ кардед бо ана ҳамон дӯстдоштаи худ дар филм сангали ҷун кадом лаҳзае ки зиёдтар барои шумо писанд аст агар шумо гӯед ки ман эмин мешавам як шапоти садқаи мухлисо шумояне хуб як лаҳзаи филм ҳами серияи панҷумаш дар лаби об ма косао табақ шудастам ки сангали баҷо баҷо мебиёяд ишқом мебиёяд мега ки хай Зайнаб фарёд мекунад ман тарафшон нигоҳ мекунам отат хонадан мега мегӯям ки отам хонадан мега пага як сюрпризаш дарам мегӯям сюрприз аку ман хурсанд мешавам ман дигар чиз дорам мегӯям чӣ сюрприз бошад мега ки сюрпризи нағз дорам пага отат мега тара ай во мегардонаву дама метиҳад сангали оё шумо аз ақл бегона шудаед аллакай мегӯям ман дафтарчаи дигар касам бо чӣ хел мегардонад мега ки ҳоли бестак мега ба тарафам як буса рой мекунад ба ман ноз карда мегӯям ки ай ба намедонӣ сангали мегӯям ба шарм мекунад беҳтарин як саволи дигар ҳангоме ки ана ҳамон суханҳое ки шумо бояд дар нақш бигӯед суханҳоро пешакӣ барои шумо равон мекунанд ва ё ки дар ҳамон лаҳза барои шумо мегӯянд ки ҳамин суханҳоро бояд шумо бигӯед ҳамон майдони сабда мисол мегирем дар даруни мошини эмин мо бо ҳамдигар баҳс мекунем дамҷо ҳам кӯтоҳ акаи набиҷо мефаҳмонанд ки ҳаминҷа бояд ману ту миёни ҳамдигар баҳс кунем ҳам хеле гапҳо мешаванд мисол мегӯям ҷо ваё гап мезанам ман гап мезанам ваё гап мезанам ман гап мезанам аз ами фикри худ монда хеле гапи тавир мо надорем аз фикри худтон беҳтарин ин ман аҳсан мегӯям барои шумо ки то ин лаҳзае ки шумо метавонед ки аз фикри худатон давом бидиҳед ана ҳамон лаҳзаи филмро гулнозаҷон охирон ин ҳам савол аст ва ҳам ҷавоб мехоҳад саволи ман агар ман ба наздикӣ нақша дорам бо продюсери худ албатта ки як филми беҳтарин гирам дарозмуддат бошад қисматаш дароз бошад пешниҳод кунем барои мухлисон шояд дар қисмати филм шуморо даъват намоем шумо қабул мекунед ва ё ки мисли шавҳар кардан то қисмати хусрибанд тамом нашавад шумо нақшофарӣ намекунед ман мехостам ки дар ҳамин ҷо як мавзӯъеро дарз намоям ки баъд аз пайдо намудани модарам мо бо акай Бардин Сабур барнома кардем ки дар он ҷо ман гуфтам ки хуб модарамро ёфтам хурсанд ҳастам хушбахт ҳастам вале то ҳол ин мавзӯъ пӯшида нагаштааст то ҳол маро пайгирӣ мекунад ҳар як боре ки ман эфир мекунам ҳар як видеое ки ман мепартом ҳар як сериали хусури ман мебарояд дар тагиш ҳатман менависанд ки духтарак очаша ёфт ё не бо вуҷуди оне ки ман барнома кардагиам просмотрш аз миллион ҳам гузаштааст ин лаҳза ман мехоҳам бигӯям ки ташаккури зиёд барои ҳама он меҳру муҳаббататон барои он ҳама ки мисол дар фикри ман ҳастеду пайваста бо ман ҳастед ман мехостам бигӯям ки ман модарамро пайдо кардам имрӯз модарам бо ман аст ман бо модарам ҳастам
мехостам дар ҳаминҷо дар ҳамин мавзӯъ нуқта монем то ин ки агар ки шумо пешравии маро хоҳеду хоҳед ки боз ман пешравӣ кардан гирам, аз ҳамаи шумо хоҳиш дар ҳамин мавзӯъ нуқта гузорем. бале барои он ки ҳар як захме ки ҳаст пайваста он захмро накобему, баръакс марҳам шавем ва кӯшиш мекунед ки ин аз худи шумо вобаста аст ки дар барномаҳо шумо ин мавзӯъро кушода мегардонед ва ин ки пӯшида мегардонед ва фикр мекунам барои аҳли инсонҳое ки имрӯз моро тамошо мекунанд, мефаҳманд, моро дарк мекунанд ки мо чӣ гуфта истодаем, ин мавзӯъ хотима меёбад. ман дар охири барнома бароятон чӣ гуфтанӣ ҳастам? сархам намекунем дар назди ана ҳамин мушкилиҳои зиндагӣ ва сархам намекунем барои он нафароне ки барои мо чӣ мегӯянд, чӣ мегӯянд ва чӣ намегӯянд, чӣ фикр доранд нисбати мо. он нафароне ки фикри бад мекунанд, дохилиро намедонанд ва он нафароне ки бароят ҳамфикр ҳастанду бо ту ҳамдард ҳастанд, хуш ба ҳолашон ва он нафароне ки имрӯз моро гапи қабеҳ мегӯяд, комментарияҳои безеб мекунад, худованд посухашро гардонад. ташаккури зиёд апаҷон, воқеан ҳам дуруст қайд кардед. ма назди худ мақсад гузоштагим ки иншоаллоҳ ма метавонам ки аз удаи худам, аз удаи зиндагии худам барам. паси ҳар як мегӯям ки паси ҳар ноумедиҳо бас умед аст, паси ҳар як дари кушода ҳама вақт як умеде ҳаст. барои ҳамин ман ҳама вақт кӯшиш мекунам дар зиндагӣ ки бо вуҷуди пастию баландӣ кӯшиш мекунам ки битонам ҳамун дароро кушам. агар ӯ даро кушода намешуданд, уҷа дар намешуду девор мешуд. бале хуб, ман бар ана ҳамин ҳама дарду шикоятҳои шумо ва ҳама зиндагиҳои шумо ман баҳор ва ана ҳамин қуллае ки имрӯз шумо баромада истодаед бигзар ба баландиҳо бирасад. ташаккури зиёд апаҷон. бозам мо дар канори ҳамдигар ҳастем, дар канори дӯстон ҳастем, дар канори мухлисонамон ҳастем ва бозам дар рӯзҳои наздик ҳар он чизе ки метавонем ки байни худ маслиҳат кунем барои мухлисон пешниҳод кунем ва албатта шумо фикрони нав доред, ман фикрони нав дорам, якҷо шуда мухлисонро шод мегардонем. албатта апаҷон. сиҳату саломат бошем. ташаккур ки имрӯз барномаи мо омадеду ва он ногуфтаҳое ки дар дил доштед баҳри мухлисон гуфтед. ташаккури зиёд апаҷон шумо. саломат бошем.